ሰላም ከመይ ቀኒኹም ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ትማል ሱሉስ 19 ሚያዝያ ብዛዕባ ዝተካየደ ግጥም ፕሪምየር ሊግ ሊቨርፑልን ማን ዩናይትድን ክንትንትን ኢና ክሳብ ፍፃመ ምሳና ክትፀንሑ ብክብሪ ንዕድም ኤማ ይመስገኖ ድዩ ኩሉ መስገኖ ከመይ ሄኖክ ባይ ወገን ኩሉ ሰላም እዩ ብሕስ ቅንያ ተውዳ ኣመት ካብል ደጊመ ንኩሎም ተኸታተልትና በዝጋጣሚ ኣነ እውን ብሕስ ቅንያት ኣውዳ ኣመት ክብል ዝፈቱ ሕራይ እምበኣር ናይ ትማሊ ግጥም ብዓወት ሊቨርፑል ኣርባዕተ ባዶ ኣብ ርእሲ ምዝዛሙ ገፊሕ ናይ ብቕዓት ፍልልይ ዝረኣናሉ እውን እዩ ነይሩ ኣሰልጣን ዋን ዩናይትድ ራልፍ ራግኒክ ንገዛ ርእሱ ካብ ሊቨርፑል ብ6 ዓመት ዲሕርና ኣለና ብምባል ተኣሚኑ እዩ ብወገን ክልቲኤን ክለባት ኣብ ስቴድዮም ኣንፊልድ ዝረኣናዮም ተፃውቲ ዓቕሞምን ቅዲ ኣሰላልፋን ከመይ ትርዮም ዘይምህላውቲ ብሞት ውላዱ ዝበኾረ ክርስቲያኖ ሮናልዶ ክኸስቶ ዝኽእል ለውጢ ነይሩ ዶ ኣብ ብቕዓት ዘይቀነየ ማርቆስ ራሽፎርድን ናይ ምስላፍ ግዜኡ ተደሪቱ ዝፀንሐ ፊል ጆንስን ምስ ቀዳሞት 11 ሜዳ ምውራዶም ካብ ሓላ ውልዳት ኣሊሰን ቤከር ክሳብ ሳድዮ ማነ ተፃወቲ ሊቨርፑል ነዚ ግጥም ኣብ ምምሕዳር ዝዓመምዎ ዕውት ተልእኮ ኮታስ ታክቲካውን ቴክኒካውን ትዕዝብታት ካ ክትገልፀልና ፅቡቅ ዝፀወታ ማለሲ ንሓደ ዓብዪ ግጥም ክንትንትን ክንራኸብ ባህሚ በለኒ ሓደ ተወዳዳሪ ብቕዓ ዝተረእዮ ኣብ መንጎ ክልተ ዓበይቲ ክለባት ዝካየድ ፀወታ ከምቲ ኣብ ዝሓለፈ 10 መዓልቲ ቢሉ ዝኸውን ቲትን ሊቨርፑልን ዘካይደኦ ግጥም ከምኡ ትፅበ ግን ታሪክ ነዘን ክልተ ጋንታት ኣብ ሓደ ለቨል ወይ ኣብ ሓደ ደረጃ ይሰርዐን ይኸውን ምክንያቱ ዩናይትድ 20 ዋናጩ ተዓዊታያ ሻምፒዮን ኮይና ሊቨርፑል ከዓ 19 ዋናጩ ኣለዋ ኦልሞስት ተመሳሳሊ ወይ ተማዓራራይ እዩ ኣብቲ ናይ ሻምፒዮንስ ሊግ ንጥፈታት ብክለባት እንግሊዝ ደረጃ እንተመፂካ እውን ክልቲኤን እየን ዝበዝሐ ወናጭ ወሲደን ዘለዋ ሊቨርፑል 6 ዩናይትድ 3 ሕጂ ከምዚ ዓይነት ታሪክ ዘለወን ጋንትታት ነዊሕ ዓመታት መተሃላለኽቲ ዝነበራ ኣብዛ ዓመት ኣብ መንጎእን ዘሎ ፍልልይ ራንግኒክ ከምቲ ዝገለፅካዮ ናይ 6 ዓመታት ድሕረት ኣለና ካብ ሊቨርፑል ዝበሎ ንሱ እዩ ተሓቂ ቀዳማይ እግረ ፀወታ ሜዳ ከመፅእ 5 ብባዶ ዝሰዓረትካ ክትለብ ኣብ ሜዳኣ ከይድካ ዓወት ሒዝካ ክትወፅእ ምናልባት ኣይከውንን እዩ ክብለካ ይክእልኒ ፀወታ ኩዕሶ እግሪ ምስቲ ዕነ ምፍዳይ ንፅርፅሮት ደምፅኦ ናይ ቀዳማይ እግሪ ስዕረትካ ክተተግብሮ ይከኣል እዩ ነዚ ክገብሩ ዝኽእሉ ተፃወትን ተረኣ ኣብ ሕቑፍካ ኣለዉ ግን ፃወቲ ማንቸስተር ዩናይትድ ካብ ዝናይት ማለት ፀወታ ከምቲ ዝረኣናዮ ቶታሊ ኢዶም ዝሃቡ ወኒ ዘይነበሮም ንማልያ ናይታ ክለብ ለቢሶም ክፃወቱ ብቕዓት ዘይብሎም ትብሎም በቃ ከምቲ ብተደጋጋሚ ኩሎም ገዳይም ተፃወቲ እዛ ክለብ ዝነበሩ ዝብልዎ ዘለዉ ማልያ ማንቸስተር ዩናይትድ ለቢሶም ክፃወቱስ ዘይግብኦም ተፃወት ዝበዝሕዋ ስኳድ ኢልካ ኢካ ትገልፃ ናይዚ ኣምሳያ ከዓ 5 ተኸላኸልቲ ተሰሊፎም እናሃለውን ከለዉ ኣብ ሓምሻይ ድቕ ብኸመይ ዓይነት ኣከፋፍታ ተኸፊቶም ዝረአኸየ እዩ ሕጂ እዚ እንታይ ደርእካ ኣብ መንጎ ተፃወት እዛ ክለብ ፍፁም ምርድዳእ ከምዘየለ ዘርእካ እዩ ንሓደ ዓብ ግጥም ቀዲሙ ወይ ብቕልጡፍ ሸቶ ይመዝገበካን ማለት ኣይኮነን ግን እቲ ዝገልፀልካ ዘለኹ ራንግኒክ ናብዚ ሜዳ እዚ ክከላኸል ኢሉ ከምዝኣቱ ካብ ቅድሚ ፀወታ ትግምቶ ትመዝኖ እዩ 5 ተኸላኸልቲ ምውራዱ ከዓ ዓቕምና ዩናይትድ ኣብ ህልው ኩነታታ ኣብ ግምት እቲኻ ብ5 ተኸላኸልቲ ጥራይ ኢኻ ንጥቃዕቲ ሊቨርፑል ክትዓግድ ትኽእል ስለዚ 3 ናይ ማእከል ሒዙ ምቕራቡ ክልተ ከዓ እቶም ተመላለስቲ ማለት እዩ ኣብ ትጥቃዓሉ ተኸላኸልቲ ኣብ ተጥቃዓሉ ኣጥቃዕቲ ክኾኑ ዝተሓርዩ ዳሎን ዋንቢሳካን ከዓ ነቲ ምክልኻል ናብ 5 ቁፅሪ ዝወስዱ እዮም ግን ታ ቀዳመይቲ ሳድዮ ማነ ብትኽ ደበሎም ማጓየር ንማእከል ክከይዱ እቲ ቦትኡ ከፊቱ የጎዳሉ ከዓ ፈፂሙ ኣብ ቦትኡ ይነበረን እዚ ክልተ ተፃወትዮም በቲኹም መፅኦም ሰላሕን ኣሌክሳንደር ኣርኖድን ድሕር ዳርኢኸዮም በቲ ሓደ ሸነኽ ከዓ ዋንቢሳካ የለን ያዝካ ድሕዞ ዘይብሉን ነታ ኩዕሶ ክረኽባ ክኢሉ ማለት እዩ እቲ ውድቀት ናይ ማንቸስተር ዩናይትድ ኣብ 5 ደቂቕ እዩ ድጅምር ካብዚኣም ዝጀመረ ሽዑ እቲ ሞራል ወይቲ ፍልልይ ናይ ክልቲኤን ጋንታት ካብ ውዱእ ሰዓት ዝኸደ እቲ ፅበዮ ይኸውን ማለት እዩ እቲ ምግፋሕ ናይቲ ውፅኢት ራንግኒክ ቅድሚ ዕረፍቲ ፍፁም ፅቡቅ ኣይነበርናን ኣብ ኩሉ መለክዒታት ተበሊፅና ኢና ድሕሪ ዕረፍቲ ዝነበራ ቀዳሞት 25 ደቅ ዝሓሽና ነርና ሳልሰይቲ ሸቶ ምስተመዝገበትና ግን ንፀወታ ቀቲላቶ ኢሉ እምበር ከሳልሰይቲ ሸቶ ከይተመዝገበት ዝነበረ ፀወታ ብ5 ደቅ እዩ ተቐቲሉ ብ5 ደቅ ጥራይ ዘይኮነ ከዓ ቀዳሞት 10 ደቅ ምስ ረኣኻ ተፃወት ዩናይትድ ፍፁም ሊቨርፑል ንክምክቱ ንሜዳ ከምዘይኣተዉ ምስ ረኣኻ ትውፅኢት ክንደይ ብክንደይ ይኸውን ጥራይ ኢኻ ዘይትፈልጦ ክሳብ ድውዳእ ፀወታ እምበር ስዕረት ኣሜን ኢልካ ምቕባል ዳርጋ ምጅማር ፀወታ ዝነበረ እዩ ድሒሩ ግን ከምቲ ቅድማ ቢልካ ዝተንከፍከዮ ኣዕናዊ ደዋኒ ኣዋዳዲ ስዕረት እዩ ክንቅበሎ ዘለና ሓቂ ካብ ሊቨርፑል 6 ዓመታት ድሕርና ኣለና ነዚ ተቐቢልና
ኣብቲ መሰጋገሪ ግዜ ክንሰርሐሉን ናብ ደረጃ ሊቨርፑል ንምድያብ ድማ ክንሕልንን ይግባእ። ተቐዳሚ ትሸቶ ቀሲላትና ከምኡ ክንብገስ በደብና ይነበረን ኢሉ ሕጂ ኣብ ዝሰላልፋ ብዙሕ ሰብ ይዛረብ ኣሎ። ማለት ኣብቲ ሒዝዎ ዝወረደ ቢል ጆንስ ከመይ ዝስለፍ ድሕሪ ነዊሕ እዋን ማለት ኣብ ዝሓለፈ ክልተ ዓመታት ክንደይ ግዜ ተፃዊትሎ ተይልካስ ክልተ ሰለስተ ዝኾና ፀወታ ዘካየርስ ኣብ ኣንፊልድ ከመይ ጌርካ ተውርዶ ማጓየር ምስ ህልው ቁመኑኡን ህልው እቲ ርእሰ ምትእማኑ ወሪድዎ ዘሎን ተደጋጋሚ ይስለፍ ምህላው እዚ ኣብ ዝሓለፈ እውን ስለዘለዓልናዮ ምድጋም ከይከውን ራሽፎርድ ፈፂምካ ኣብ ብቕዓት ዘየለ ተፃወታይ ክነሱ ንቀዳማይ መስመር መሪሕዎ ካልእ ከተምፅእ ትኽእል ኢኻ። ስለምንታይ ብክልተ ናይ የማን ተፃወቲ ንክልትኡ ማኣዝን ሸፊኑ ሕጂ ነዚ ኩሉ ሕቶታት ኣቐሚጥካ ወላ እውን ደይምህላው ሮናልዶ ጠቂስካዮ ዘጋጢሞዎ ዘሎ ሓዘን ኢሉ ይራንግኒ ክሕጂ ናይ ስልቲ ኣፃወታ ናይ ተፃወቲ ምስላፍ ወላ ሓንቲ ፀገም የብልናን ኣብኡ ይኮነን ዘሎ ፀገም ብሓፂሩ ኣብ ሱር እዩ ዘሎ እቲ ሕማም ዘሰለፍካ እንተሰለፍካ ደውረትካ እንተውረትካ ሲ መንከይ እንታይ ከይመራፅ ዘለዎ ሞቲ ተቕያር ወንበር እንደወላ ፈትሾ ሕጂ ተሪኢካዮ ሲ ረይኪን ሕጂ እንታይ ኢልካ ኣብ ዓስራይ ዶ ፖግባ ተቐይሩ ክወፅእ ንከሎ ሲ እቲ ቅድሚ ክልተ ዓመት ካብ ማንቸስተር ዩናይትድ ክወፅእ ዝነበሮ ሊንጋርዲ ተትይዋኣት ማንቸስተር ዩናይትድ ብከምዚ ክትከይ ዝግባእ ክለብ ኣይኮነትን እናተፃወቲ ብዝነበርናሉ እዋን ሲ ኤቭሪ ዊክንድ ማለት ሲ ኣብ ዝመፅእ ቀዳሚ ሰንበት ንዕወት ነርና ማለት ኣይኮነን እቲ ዝነበርናሉ ተፃወቲ ግን ነዛ ክለብ ክንገብረላ ደቂስና ይንፈልጥ ኢና ፍፁም ኩሉ ናይ ምግባር ድሌት ነይርዎ ኣብቲ ንሕና ዝነበርናሉ እዋን ኩሉ ተፃወታይስ ክገብር ተዓቕሙ ከበርክት ይደሊ ነይሩ ነተማልያ ሲ ዝከኣሎ ዝሃለዎ ዓይነት ምፍልላይ ናይ ታለንት ይሃልዎ ክገብር ይደሊ ነይሩ። ኣብዛ ሎ ምሸ ዝረኣኽዋ ማንቸስተር ግን ፈፂምካ ክገብር ዝደሊ ተፃወታይ ዝበሃል የለን ፈፂሙ ዝብል መግለፂ እዩ ተቕበሎ እዩ ጋሪ ኔቭል ንርባዓን ክልተን ዓመታት ንማንቸስተር ዩናይትድ ተዓዚበ ኣለኹ ሞ እዚ እቲ ዝተሓተ ዝወረደቶ ደረጃ እዩ ኢልዎ ኣነ ንባዕለይ ኣብ 1997 ኣቢለ ንማንቸስተር ዩናይትድ ስ ዳርጋ ነፍሶ ከብ ፀወታኣስ ዝፈልጦ የክብለካ ክኽእል እየ ተኸታትለ የ ንኩሉ ፀወታታታ ብምሉእ ርእየዮ ተደይለካ ልዕሊ 85 ሚእታዊ ርእየ የ ከምዚ ዓይነት ታሕቲ ምውራድ ናይዛ ክለብ ግን ሕጂ የ ዝርኢ ዘለኩ ኣነ ብዛ ዓመተ ውድድር ባሓፈሻ እዛ ፀወታ ከዓ እቲ ሃይላይት ኮይኑ ትኽእል ሓት ክለባት ሕማቅ ግዜ ኣለዎን ዓበይቲ ጋንታት ዝወርዳሉ ብቕዓት ኣለዎን ግን እቲ ብቕዓት ክትካእ ዝኽእል ማለት ዝመፅእ ዓመት ክትዕርዮ ትኽእል እያ ኢልካ ኣንፈድ ህበካ ክኸውን እንከሎ ተስፋ ኣሎ። ኣብዛ ሕጂ ዘላ ጋንታ ግን ከምቲ ግራንስነስ ስሮይኪና ኣብ ስምትነሉ ዝነበረ ኣብ ስካይ ስፖርት ዝበሎ ዚስ ቦይስ ጌት ደ ማናጀር ሳክድ ፎር ፋን ዝመፅ ኣሰልጣን ሲ ካብ ስርሑ ንክኣልዎስ በቃ ከምዚ ፋን ይንዕኦም ነዞም ተፃወቲ ኣሰልጣን ክስጎ ካብዛ ጋንታ ሲ ምሻሎ ከምዚ ዕንጭዋ ናይ ሂወት ሕሶስ ንድሙ ናይ ፀወታ ወይ ናይ ምዝንጋዕ ሞመንት እዩ ዝበሃል ተፃወቲ ማንቸስተር ዩናይትድ ከዓ መፃእ ኣሰልጣን ክስጎግ ንዕኦም ከምዚ ፋን እዮም ወሲዶሞ ዘለዉ ኢልካእዚ ናይ ንዖምስ ምዝንጋዕ እዩ። ሕጂ ኤሪክ ተንሃገን መፅእ ኣሎ ናብዛ ክለብ ይበሃል ኣሎ ኦኬ ኤሪክ ተንሃገን ይምፃእ ዩናይትድ ዘልዮ ተፃወቲ ክትዕድገሉ ትኽእል ትኸውን ግን እዚ ሕጂ ኣብዛ ክለብ ዘሎ ተንደንሲ እዚ ሕጂ ኣብዛ ክለብ ዘሎ ሃዋህ ነዚ ኣሰልጣን እዚ ዋይኖት ካብ ስርሑ ክስጎግ ዘይገብሮ ኣንጋሊ ተሰጊጉ ጎሪኖይ ተሰጊጉ ሶልሻየር ተሰጊጉ ራንክኒክ ከዓ ክመፅእ ከሎ ዝነበረ ትፅኢታትን ሕጂ ካብ ሶልሻየር ዝኸፍእ ናይ ዊን ሬት ናይ ዓወት ሬት ክሕዝ ትሪኦም ከለካ ምስቲ ዘለዎ ተመክሮ እሞ መምህር በዓል የርገን ክሎብ ቶማስ ቱሸል ኢልካ ትገልፆ ዝነበርካ ኣሰልጣኒ ብከምዚ ክወድቕ ክትሪኦም ከለካ ዝመፅ ኣሰልጣኒ ወላ ሓንቲ ከምዚ ግራሃም ስመስ ዝበሎ እዩ ንኸስጉግዎ ንኣቶም ፋን ይበቃ ነቲ ናቱ ስልቲ ኣተግቢሮም ነቲ ኣሰልጣኒ ፀብለል ከብልዎ ቆርባት ተፃወቲ ብዛ ክለብ የለዎን። ስለዚ ኩነታት ናይ ማንቸስተር ዩናይትድ ብምንታይ ኢካ ሞ ክትገልፆ ኣብዚ ፀወታ እዚ ዝነበረ ቁፅርታት ሲ ንኩሉ ገሊፅዎ እዩ 72 ሚእታዊት ሚዛን ፀወታ ሒዛ ሊቨርፑል ኣነስ ካብ ምጅማር ሲ ሳብ መወዳእታ ፀወታ ካብ ፖሴሽን ስቕኢለ ከታትላ ነረ 60% እኳ ደይ ወረደት ዩናይትድ ናብ 30% እኳ ዘይደ ይበ ኣብ ሬሌጌሽን ዘለዋ ጋንታት ኮን ኣብ ኣንፊልድ መፅአን ተፃዊት እ ከምዚ ገይረን ግን ኣይድቆሳን እየ ፀወታ ተዓቕመን ተፃዊተን ፈቲነን ሸቶ ደመዝግባ መዝጊበን ተሳዒረን ክዳ እዚ ግን ስዕረ ጥራይ ኣይኮነን ፓስ 879 በፂሓ ሊቨርፑል ኦልሞስት 900 ማለት እዩ ኣብዚዋትውን እኮ ማለት ብጀካ እዚ ናይ ትማሊ ውፅኢትን ብቕዓትን ሊቨርፑል ካብ ሜዳ ወፃእን ኣብ ሜዳኣን ብድምር 9 ብባዶ እያ ንማን ዩናይትድ ኣሰኒፋታ ዘላ
ثلاث بخمسة عينت قفيح في اللي نزاك لب زي سنفات اللود ما قدمي ميتن عسران شديشتن عامتات نيوتن هيز تباهيل عندها تسعو عد كلا مخانو نزاك بتاعي نتسعو أبك دزيز أكل نويش مقان قزي ليفربول رئيسات أقنعالو مان يونايتد بانسارو رئيسات قبرو اللو تاريخ مسنادو نخبدوتو زيقول لحن مزانحة تاريخة ومتهلاخن زي متنن وتسقيت انتبالنا يون مقنانا يكونن حقي ايكونن فصيم كا لكا كلخو تسعرت سي مغلص قوي تسعين وزل مغلص تسعين وخلك كان كلخو سي يحضر اخا يكون كا سكاي سبورت حجز ريكين ناي غارينيفل ناي توم قدم تصاوت تاع زنبرو لا ناتو مغرفو توم قالو تنتن كلهم هبو دلو مغلص سات كتر ان كلخا سي اي دون نو تي قلاتي زقاير امبر صاوت مانشستر يونايتد فصيم كا يقري خبهالوم ايكونن تاريخ كم تسقطو زل خنا 130 عامتها استصدع تاريخ يزد قم دلو بتوانتي مانشستر يونايتد كي تبهلت انكلا الزيات حتى قانتا زنبرت اللو تسع عروز نبرت كمزن حجي او يفي كاب شو عطا مئتن عسران تشع عطا قانتا تسلي فند جمرا موتن ناي قزاوتي ناي زوبا انجل زلو نابكمو عين الدرجة زورد عين السعرة تيزي تربعة ببادو يترى ايو تحموش تببادو ونبعلو تلميرو تشع عطا ببادو كوين زلو والنسو موز ايو دحان السوس يخاسي إتي أميرا دولون فتات نايتس أوتم مرئيو زيكا أنتوني إلانغا يعني حموشت نتمز وسده شو دي شغل عسرتس دي حموشت وان بيساك أربعة ديندلوف سلسة ماغوير سلسة دالوت أربعة فيل جونس أربعة فوقباي تعقنن مغنياتو عسرت الدغي وصيب فرنانديز أربعة راشفورد أربعة تايزي عسرت تس أوتس تحت أفريج موني حانت عباي كلب درجة عالمين نزارب زلنا طب كنت تسود عانت قانتا I don't know. مالت زي كم زفرين دلز زخانة مجلس ونكتبوا اللي يتخلني خان. سوري يلو برونو فرنانديز دحر صوتها. كن ده يجي زي صورة حتي تمر له. بس أت مانشستر يونايتد. واتفورد ربع تبع حد مستسعره. ليفربول حموش تبي بعده مستسعره. أجلس سورن دابل كات غير عمل تورد درملو. كم تصوت هاي تي جوب خات قبل رايت خلنا مير داوري كاسي. I don't know. كبيري. ده ناي مانشستر يونايتد تي تجلس الكارز أنا حكوي حجي. كبرتات كل يوسف دادلو. نابنت ليفربول لو معمس شامبيون تخوينا عسرا بعسرا خونا عن كلتين أبقربا مسائي من كنت قدمت ببزعي واناج وطيركا بزن ريئو ذلنا هواهو تخونا راديكال تشين تري مسي بوغن مانشستر يونايتد ليفربول كنت قدم آخم تخيري رأيكاي فورغسون تماويتو كابنا حسوهم كوردوكم يلن ليفربول كابنا حسوهم أوريدوهم نتامل بالعسرا وانش أمس وسده كاب سراح تفاني أبلا على سقيلو أبنا حسم عالتي جيت كابنا حسم وراركا كسالو سيتي تو سدا زوانش أنت رأيكا طريقه يتمغنا أنت اوكي عجز بعوتات بريمير ليج من الوقت بتقسط له تكون تخليها ابتني مانشستر يونايتد درجه بس حتى تنتقون دين فاونديشن ايت كل التكلبات مسرت حيزو زلون دحر داري خازن سيتون ديت مصالو مخنيات يلا زي خوس دخل يخون يونايتد كبيد نايمت عراي دي انسغار دي كجدسايو بنت نايمت سغار غيزي كنزي ابزحلت 10 عامات كمري او صنحنا سميات تصاوت وي فلطات تصاوت بمنصات راي كخون ولحنت ترغم اي كلون يوم مسيم أبز حلفه قريش نينا. نبي ليفربول نسيتن دعته وتتصاوت تعديكم. عاد ستيب نقدمي تقولوا. نبي يونايتد لك عناتهم شم حيزم. تعديكم زم تتصاوتي حاد ستيب باكوارد ندحريت ندحر ذا أدخل له وخينهم. أبز مت عراي كذلي. عدي كان أي زمس أخاي كونن. أصلت أنا نايز غير كا أي كونن. زي. أكرنا مقدري الله الكاتري حاد قلزة. ليفربول أب مسمار متكعزل له هفتي ويدما سجع. لويس دياز شوتو مزجيبون كارب جيرون مسواتة كيرو زعاتو دياغو جوتاون كارب كغبر كتر إياخ اللقاء ولون فال ما يخو عسو معزاب نزجمر سب زسواتو يو نالبات نهرمت صوتا زاقانتا كام كففال نامتكع زلو كونيكشن وي مسجيقار مستبوتكو ترح كتمكتا تخيلي مثلني وغن مال يونايتد برقت أماكل نزخو غبر زخول تساوتي زي من باروم كمت أنك زخول عنوات تجلس أي كال؟ صلاح لك أكو صاب كنز فوكس أوتا زكير ما كلتي يجلس أوتا مس مانشستر يونايتد في إنتايو تباهي المستحاتة. أبي ما كل ميداس بك لايف إيزي جيروم لنا إلى كانت يوتسي قليل جيروم لنا ما كل ميداس كيف تمو حجم آخر ميدان ده لاني حنت قانتا ديل لو خوينو خا في نقلتي ومس مرات زر راخو نسيو أوكي فريد ما كتومينا إنه بورنا بسوتا زي فوقبا عسرا إيدو تهاري موسي جنزي حجي ما مخنيتا تغريب كاس انتي لو تي ام سالكا ثلاث تقدموا تسلفت مانشستر يونايتد نايم اكل ميدا ساينورون الكا يونايتد جيم ثلاثه تصاوت تراي دخلت عند قبال لك عتخ تقول صوت انا حقا كويس
اب ليفربول دول هافتنا يتصاغتي عمقوت نايغانتا استمال زراني اكل دياز غيرو وصي نعود تركي ودا اسو جوتاس ابشتو اغري يحوس قالو ولات ما اخل ميدان ليفربول نحرد امسي خاص زوم ثلاثه قدامو تسلفتا اندرسون فابينيو تياغو الكانترا ابزي هلولو نساتوم ابصلوا الفطر ايكونن كيتا تصاوت اخليو كارتجانس كرينا صنيحيت بقعات هربي اليو تهاري مخصاب دلو نبعلو صنحو بقعات كل ري خاصي صاب كندو زغانن هاغاف فطر ايتريونيقا يونايتد كاب خمس عين الدرجه تصاوتي كتحزيت كباغن زمت عامت شدوشت شوعات ربصحو ابو عقفا كلو ري تصبيم تصاوتي ام نزاغانتا نخد حنوا كافل ما دسلوفو وتغيرهم زات وتريوم زلقا زيتي غاب كفطر ناي جدن غبرو مالتي ليفربول 83 شوتات بريمير ليغا مزغيبال لابز عامت زي تي تربز حت كلب شوتات زمزغبتي غبره سيتي زلوا عقم ناي مزغاب شوت حسبو 70 كلتن يا زلا سيتي ب 10 تحت بري صات لا ليفربول تي تبع حد صوت ولا تصرفت هاون تحت دلوا عقم ناي تنكال قدام صات تاريخ يا 64 تشيلسي 50 شدشن توتنهام 50 كلتن مانشستر يونايتد ويست هام 50 كلتن ارسنال 40 حموشتن تفللي حجي اقدمي مسمر حيزاتهم زلات تصاوتي ليفربول ولا تستاتستكس اندحر دقه مزي خاص شوتو محمد صلاح ب 20 كلتن مرح له يجوجتا 10 تحمشلو ساديو مان 10 4 تلو اقرني تحمشلو 3 اتقعته ابتم قرار من شوتات انت مزيخه انت تصاوت ليفربول تقرب زخل يلن شوتوس ما نم تصاوت كمزغب زخل اسيست نايم غبر عقب زغانتالو رت الكسندر ارنولد محمد صلاح 10 تخلت اسيست غير مالو روبرتسون 10 اسيست غير له قدماي قال ايسالسا يالو بقرب شوتو ماجن نعوم صعبهم زلو بوغباي تشعته طبعي كوين جبتي كرميت تلو عقمنا ليفربول ما نم كلب كود يخل راي احنا حجيتي كزار بنا تصنح حلف الكانتا اي حساب كندو ايدا مهابا مانشستر يونايتد نمبر لومي اب انفيلد تسعير كاختوص زغونت غانتا نبور حيزاتو طيب وين يسمعنا كن بخمزة عينت أورادو ويدو أنا عينت سعرات جن يروزلون الشيء. مسافي حق قلت كم زغني تغيس كاونس أنا حقا قديمك كم زام زواتي إريك تنهاج نزنت مع اللام يونايتد كحزمو خانو ينجرالهم يرجعن كلوب أبتكم تيغل تشحن عصر تحمشتن برندان روجرز تكيو نزنت مع اللام كحزم كله زنبرة عقم ليفربول ذكرينا جن مسرح بمسرح نام نايك قدم كبرق ملسا زت أوتو تراد ما ورلد كلاس اسلطان زسميو اريك تنهاج زسكومو كبير حلفنت زسبيو بده عيو غزان مستي كلوب كمشوعات عامز تسكومو حلفنت تمساسل يخلدو كميت وادادرو مالت قرب زلوم وغنات خمس غلصو مغير خدان يونايتد ون زغزي رغنت يبولون ابسيو حيالو تصاوتي خلقو يدليم بصحاتون مس درجه ذا كلب زخي كمانا يبلو من كم نعزوبو زلنا سلازي كم مالو أم زلو مسرتا ونقرات تنهاج مالتي أبايتا مزيسونحو تحستو عجقا دحرتوام تتشحن عصر سلستن بزا كلب زتا مزوزون زتا سوقوقون عسلت أنت خيبو تحوزي سقاي كونن إريك تنهاجن أب آيكس أميستردام زحات تسقاوتي كفرين تا كلب بخل تشحن عصر تشعتن دمن إسيات تسقاوتي فرق فتسقامي شامبيونس ليك تتبتسحن أبكي عوايو أبزي هذا مسرة تلو تاكلب مسرة تنتايو أبتا أكادامي نايكس أمستردام تموركيسكا من سيادة تساوتي درزحينا أبتا عباي كلب من حلفكا باعتهم كن سوارو أمك باري نايكس حانت خطن شطو من تساوتي مخصب زرخوا قانتات أو يوروبا تلتا كاب أكادامي نايكس زوج تساوتي أو عبايت مدرخات كيدوم عوتا تساوتي قونو إزي زحلف عصر تعمتات ترائيه إيو مانشستر يونايتد كابتن اكس بحريات ويا كايدا ستيفلي مجد تختل غانتا بهاف كابتن قدامو درجه السرعه ونصات تصاوت عادي غانا يمصا كالشير اللوا اجي نزا السلطان زي غيزي هيبكا المحجون تنكفل كانيره زمص السلطاني نبل نيرنا حجكم ودي خمز الله يقل سلا زلو غيزي تو هايبو لك كم تيرغان كلوب مسمص انا جمبري انت ايلوان ليفر عوت تحري اربعه عامتاتينا حسب زلنا زعبا معوات شامبيونز ليغ يقوم بريمير ليغ مالتي تي كل تعبي تعوتات تي في كاب كروا كاب على اي درجه سلل تمت اون دو ويك تعوتات طريقه اقدم اي كلاي عمد كن انت عبي تعوتات تبا يكون نعوتلو وانجا زعبا اليس غانتا خوينا تودا درت نكونلو بحر اربعه عامتاتي كيلو زي افليتيو رجيسو اب ليفربول ثلاث عامات فرقاني قاص تعوت امسيو
ماشي دش ورحي قديمو مالتي مانشستر يونايتد لك عز عينتها كايداي الوحجي اريك تنهاجن مسي إلو كانتا ملئتي كغير اي كلمة زي بفاينانشال فير بلاي بولو بخلو ملك عيطات بولو دس روحي ونا يكونان مسي يوغن مجمريا نتي ابتس اوتي اتي زولو ودكت نموتسا تتناتو زخون مقدن خسرح فيسرح هو تتس اوتخا زي وعال حذر فقالي تعبي عيوك زادي صبيو مجمريا قدما يقرو ازي ابزيغن كانتي برهامسونس رويكينو ندباقي مخقل صور صانحة نسل قاني نمزقاق دحر زي بلو تتس اوتي يمدو بولو زوم تتس اوتي زي اتوم همزا عينتا تحساس با اب كمزا عينت ودكت زلو تتس اوتي غصبة كارتاقان تان تريتا اليوم عيش انا ايزا حالف مزقاق زقات اما ماسل تنتي قون زخل كاء حدا تريقو مكدي عبزون نجازارسو كل عال زخل سدرابيت انداغليزر دحرم السنباسر أليكس فورغسون انك مال يونايتد ننويح عمتات كتريقو تسانحت دخون بقعات مقانوم يوكاس دقفتون بتراقاقامي وانتهم كركوبو تقاومو وخسموعو ترائيميوم زي تعدن اقنزب ابشمتة تسعوتي مسلوعو ما يترفن محدارة تاقانتا امنتا يتبالا شوزلو طب مقدتهم قدايم تسعوتي نايتا كلب زهبوه مقلت إشاد تريون كلها تي كغير زلو أبزا كلب مجمريا واننت يمدولو واننت كإللو توتالي نتي بهاريات نايكو سأقري تتعا عام واننت هايكونن زو المردات هايدلوهم نتنا رومان أبراموفيتش كدم حجي تغيسنيا كيرسيس بثغري حزا أب نفسه كفصوت أخا مستاقانتا نيرو كسابتنا فيزا عنك فازقاتمو أب أرسنال المانشستر يونايتد نزلو واننت قن بسقر روب زم حدري واناتاتنا بأميريكا خوينهم يمدم حدروان أتاويتاتهم يم زم عدو خوينهم مالس دي تنكلبات قبر الله ما أتاويتات دخي إلاتات يم حدروان بر أبتن قانتات قد تاودو خوني ركبن حدران كم زي ببلوم تريقو نقري لسواي حجي دقفت مانشستر يونايتد أبزي عرف تقاوم وزلو بخالة أي درجة أبتن حدران أي بورد زبهال أبتي أسلت أني داركترات كمد الله يم صرحو بايتا زلتات حبيت صحبتون زدلي ويكدم حجي تاكلت الليل زنبرة تايكون انتباهيلون لزي يونايتد انت دا تمعراريا كم كلب نابتي نايكرم حجي عوتاتا كلتس كوينا دك ليفربول زقبروتو اوانت لو تغيرا كرم حجي كلتا اميركان واناتا تاني روم يهن رخبو امس قزا اي نزا عينت لو تي كتامي تسكيلا ابتا كلب استمزز دايركتر سيرغن كلوب زلو وطبو زمدنان نايسرا حواهون زغانتا ابكم زا عينت سرح نخصغا غراف الوالو بعابي اخا كلهم قانتات اتي مسلت انا مع سكراتن نعم معبول وي مودرن ابزق ايرار مزلوة يونايتد كنمو كلهم زنبرت قانتاب كنزي دحري تريفا خمزلاون حد خابتي توك اصلي مسلت انا مع سكرناي مانشستر سيتي دارقا 100 مليون باوند كباب زود اي مسلت انا مع سكر ناي ليفربولن ليستر سيتن حلف عمد كمرة رئيني انيرنا ازيو معبول دخونه مسلتني تاتي يونايتد اب كم زي لا نتبال ولا نبعلو اب ستيريمات زكايز زلو متعريات تشيلسي حدا بليون باوند زود ستيريم كتهنلس مدي باصني حمنابات مستي ني ابراموفيتش كاتاغانتا ملاي تاعنا قيفلو توتنهام بحدا بليون باوند ستيريم حدش مهناصا ليفربول نا انفيلد دغاغيما اكفي حتى 46 شحز نبره نب 50 55 ريباتو حجون في حدش ستيريم ناي مهناص وطناتون كم دلو ايغلزي يونايتد ابز دونغيا سبحال صنيحا ابزات مس زلا عمت نالبات وصفك تقبرو اللي حجي درابيت بليزر زرار ونو تمحدارا حجي بحافش شان وغلو اندي زي التقالل اب كل قن يونايتد اندي حرداتي تريقو مقلس تازوتس دي حرا كمزلان تقنع مقدي كمزي حزتني زخاء نتو وصيتا يلي لوغ تصلوه مخانو يقلس نيرو بزي حجي جيزين ري اذلنا وصيتا اكالنا في مصر موداتا خمز فلت لومي كابس سرعو بطمات بريمر ليج مان سيتي نتا عبد حروت كلتا قطماتا سمين لندنوايان كلبات ارسنالن توتنهامن زواردت برايتن كتقطمايا تاريخو زولو مربات صوتا دحر ناي ليفربول كسر علان كلو زياره تربحيت كغبرا يخيليو زبريتو لني مخنياتو حبون نحن كسنقا سلازقونه ازبلي علم يونايتد استمزغبو وصيت زما حلال فلا فولي ملختين تايو طب حج دحر تاريخو دولو صوتات ناي زن كلتا كلبات كم تدقاق يمناس قلص نايو تلم ببال فكرا يكونن نفس وكف قطم كتعوت الله تريكي إلكا رابتي جدر نوانشا بزن خبرك إلا زقبركاي برايتن بزن حلفة صوتات أرسنال توتنهامن عنقفات قيرات اللان يا أبتن توب فور ستاف غالبات أرسنال توتنهامن بقعتن مسمى مانشستر سيتي زي مساسل كخون يخلي قن
بريمير ليج بريمير ليج مخانو يترفونيو ابقعد مصاغانتات كل غيزي تنقلن يا حتى كاي يا بس بيسوما بمصاعه زي مهلاوتي مكفال نتا قلت تصاوتا مهرمت زغات مع اتلتيكو مدريد مانشستر سيتي تعب حجز مخانو 3 اي يو دي بروينا خملس خلينا بصوتا نربط 9 زي تصاوتي خلي الى الى مانشستر سيتي نايت مال عاوت ناي ليفربول زي كاسلستن موساد ناتو زغونه من اختونا لو اربعه بارو معوات كوميتا تا غنازيبكا كبيت صوتا بيايو غوارديولا غانتون كاب زحلف صوتات قربتي صنحهم لك مش كمزي لعلي ثقيل ومس نحمل ورسم مانتهم قال شنو خو ولد قبل استعزمنا له صوتات حليفيو اتلتيكو مدريد دحر عرفت زنبره مس ليفربول قدن فرقه فصامي اف اي كابريخا بقعتهم دوبو مدو تزي تمليسوم ليفربول تتاخس غانتا زي مخنا رياتهم على بزنايت مالي صوتا سلاز كبيدي غبرو غون غون زي ارسنال تشيلسي ون زكايدو صوتا نتي وددر توب 4 يبعلون تشيلسي سعروت اربعه غانتات كتودق صالح يجيب قصره وحقي اي رغاغ صوتون ولا كاب زحلفه شوعات صوتات ناي بريمير ليج شدشت غيزيت تعوت اتحموش تخاشو توكيت مزغبا كتوص تخال اب سانتياغو برنابو زرايت ناي كلاي غرز صوتا خا بقعت ناي غانتا نتي دحان زخونه ملكو تمليسو كمزلو درعينا كنتاتالو كابون مزازم صوتا بس حيام زغول زغنا زيبكا غن نتا سالسايتر تخطو حسا كتكئل اي بقعتن في زحلفه كسراتات نتقات يمواز نبره نزي نموحاس ارسنال عدي ما تكايرو صوتا كبيري انا لما بسلسه تخطات السعره تاع صنيحه سدا ان ربعي تخطات السعره تاع قات يمواد 1995 بريمير ليج فال مايتر يو خونيو صمر سارنينا زلاغانتا ارتيتا ستانفورد بريدج كتس انت ريكيلو دكع كمتي مانشستر يونايتد ربعي درجه لمحل ديكلك غانتا وخان رياتنا زلات مال مشت ارسنال ربعي تخطات الصوتا مست سعر ربعي ترتاز قبا غانتا زي مخنا تغادلنا مالتي توتنهام كا عبدل فطري ابزغت صوتات نتحيزاتو زلانا يسرستنت مرحينت مخطبها امانيل كم كل غزي باسم كلهم تخاتلتنا نسلم وياو تنتناخه كمسغنك ايفوتو يعني لي انا هناك يمسغنك باركوس كبرى تخاتلتنا بزعباتهم لومي زكايلو غطمات بريمير ليج بقوندو دما العيلنا يصنحنا ناي تشيلسي ناي ارسنالن ابزغت المدبنا بصفحات كنتنتنوينا كساب شعو سسناي